کلاسا بندات کنے ای میں مروچی ششمی کلاس ہیں او ششمی کلاسا پیسر بلے ماں شمارا وستگیں کلاس کے میں بتگا پنچمی کلاس آئیے کسانے وروی ہوئی کنے پدا کستی ما شما کلاس مچی گئی ہمائی برا گپ جنے میں کہ وستگیں کلاسا پنچمی کلاس بلوچی ردان کے سراہا یہ سرما قصہ ازما کسمانو پٹ پول بتلو چاچے پچکن دسرا ما گپ جتگا اودا ما کستے بندات کو تگا گوڑا ما گپ چا بنا گپتگا تو ردان کے پجاریش میں دیما گشتگا ردان انگریزیا پروزیں اردو نثریں او نثر کستے چیئے ای بابتا ما شما گپ جتگا نثر یا ردان یا کنچی چیزیں کہ ہما ازمیں کہ چیزانا مردوں گشینی تکو گیچن کن تو گشینی تے شعر لفظاں کے دو باہر ہیں یا کہ شعر ہیں کہ رداں کی شعر گوشگے وتی یک رہ بندی ہا کہ وزنیں آہنگیں چیزانی ما حیالہ داریں بل وحدی کہ ما رداں کے نوشتہ کنیں گوڑا ما یک سادہ زبانیا ہما کے انفارمیشنیں یا ہما کے میں پیگرو حیالاں یا جوزو و مارشنا ہما تچکا گوشیں تو رداں کا گا ما یک کسانی گپاں گوں لے گپاں بزن مافی الزمیرہ پجاریا کیا یار ما اردو انگریزی و بلوچی کے ما ڈکشنری و زانتکارانی ردا ما گوش ما گوشتا شپد ما بلوچی ردا کے پاروا گپ جتگا دو بہرا بہر کر میں ہیں کہ ارا فکشن گوشاں یا در کے صحیح لفظاں گوشاں کہ صحیح لفظاں کے تو کا قصہ کوہانی بلوچی قصہ آزما کے ناولاں کسما کا ادھروں کے صحیح لفظاں کا تو کا کہاں پدا در کے صحیح لفظاں کا تو کا کستے ردان کے دیکھ ایک باہری در کے صحیح لفظاں کے نان فکشن آیا رگوشاں تو نان فکشن تو کا کستے ایسے وہ آرٹیکلاں ناگدیں ریسرچیں پولکاریاں باتلاں چاچاں سفرنامہ زندنامہ وشکندہ ای کستے فکشن تو نان فکشن تو کا کہاں اچھا نان فکشن یک باری گوشگو بھی کریٹیو نان فکشن بزان ساچشتی در کسی لفظاں ساچشتی در کسی لفظاں زندنامہ سفرنامہ وشکند ای ہنچی چیزاں کہ شاما وحدی کے نوشتہ کنے گوشن تو کا وطی جوزگاں وطی معارشنا وطی خیالاں اوار کنے گو تو ایک کریٹیو نان فکشن ہے ساچشتی در کسی لفظاں کے اور دگی یکی ہستیں کستیں دومی بہار نان فکشن ہے ایکیڈمک نان فکشن ہے ایکیڈمک اما ہاں کہ علمیاں سائنسیاں یا زانشتیاں تو آو دا کستی ماں اما چیزانی باروا نوشتہ وکنے ہنی ڈیفینیشن بیان کنے یا کہاں نظریان گوشیں بلے او دا ماں وطی خیالاں یا وطی جوزم معارشنا یک نیم گیا یہ رکنے میں خیال البتہ شتو کا یہ حدہ تک قائم کہ ماں گوشت کریں کہ پلانیا ایوڑ گوشتا گوڑ پلانی یہ گپ میں حیالا ای حسابہ راستے بلے آہی تو کا ماوتی جوزگا ماوتی معارشنا یا وسا چھیں حیالا او دا مان کت نہ کنے تو ایک استے نان فکشن ہے ہما کے ایکیڈمک نان فکشن کو شکو بھی بزان زانشتی در کے صحیح لفظاں ما آگیا بلوچیا کوشیں آگیا تو کا سائنسی سیاسی فلسفہ ہے نفسیات ہے جغرافیہ ہے سوشل سائنس ہے یا سائنس ہے ہرچ مضمون ہے کہ ماں نوشتہ کنی بڑا ایکیڈمک یا زانشتی نان فکشن تو کا قائم تو ماں ادا کستے چونکہ نان فکشن سک مزہ نہیں ماں انچو ٹائم ہم میں کرنے کہ ماں درستی چیزانا گشگی پوت پہ کنے ماں کریٹیو نان فکشن باروا گپ جنے اور فکشن باروا گپ جتگا تو گستنگی روچا ماں وحدی کے فکشن باروا گپ جنے بڑا اول پرا کستے میں کہہ رہا فکشن ایک تعریفی کے فکشن چیئے قصہ چیئے تو کھما چیز کے قصہ آ قصہ صورتہ بیان کنگبا آ فکشن قصہ انسان واتسا چی وطی نیمگا چی سازت گئی قصہ کے فکشن کو شک بنتے تو فکشن اگر ماں کوہانی چیا بچارے مثال ہاں میں کہہ رہا بلوچی ایک کوہانی قصہ آدھی قصہ کستے فکشن صحابہ کا ہے وہ قصہ ہے کہنی اما کے قصہ ہیں آیا تو کا ماں ضرور قصہ ہی بھی نو آگا آزما کے بھی شہر ناولی بھی شہر یا ڈرامہ بھی شہر
اڑاہی تو کہ قصہ ہی بوگ لازمی ہے قصہ چونکہ سادہ ہیں قصہ ہی تو لہٰذا یک اسپیکٹ ہی فکشن ہے فکشن نوشتہ کرنے کے واسطہ یک قصہ ہی بیگ ضروری ہے پدا یہ پلاٹ ہی بھی پلاٹ کستے ماں قصہ ہے اسٹرکچر ہی یا ریدو بند ہے کہ چون شروع ہی کنے چون درمیانہ رسینی چون علاس کنے یہ ایک تو ایک پلاٹ ہی ٹہینے پدا ہمیں پلاٹ تو کا لاتے مردم با کردار با یا ایک کستے فکشن تو کا جانور و ساہدار و ادھری چیز ہم کردار صورت ابھی تک نا اما کے قصہ ایک کرداری ادا کنا چاوتی عمل آچے آکستے کارست گوشگما یا کردار یا انگریزی اماہنا کریکٹر گوشے یک بہاری امائن دمی ہر کے سہارا یک سیٹنگی بھی یا یہ پوشدری بھی قصہ ہی پوشدر گوشگو بھی قصہ ہی پوشدر ہمیشہ کہ تو ما قصہ کہ ہما جاگہ ہما واقعہ کجا پیشت کرنا ہما جاگہ او کجا موحدہ پیشت کرنا آیا تو زیرے و قصہ پوشدرہ ٹہینے دیکھیں ما زبان و بیان بابتا کب جتگا چونکہ قصہ یا فکشن ہر وحدہ یا وہ گوشگ بھی نیریٹ کنگ بھی زبانی یا نوشتہ کنگ بھی تو او دا کستی زبان و بیان ایک مزنی ارزش تھی بھی تو زبان و بیان واسطہ ضروری ہے کہ ہما مردم کے فکشن نوشتہ کا بڑا ضرور قصہ زبان بیاناتی گا وش بیتن تھے تو ما یعنی قصہ ایک فکشن ہے کہ ہما اسپیکٹ یہ سرا گب جتگا قصہ پلاٹ کارستانی قصہ پوشدرے زبان و بیان ہما گیشین تک تنگ وستری کلاس تو کا وہ باقاعدہ مثال و چیز داد بگیتا نما کے بلوچی قصہ چاہ رہے ہیں ماں کے فکشن گپا جنے گڑ ظاہر ہے ماں ہماودہ شروع کرنے کے کجا چی پیدا آگی تو دنیا ہے تو کا فکشن ہے کہ اولی مثال کہ مارا دست کپاں کہانی قصہ تہنا بلوچیا نا بلکہ تو دنیا ہر زبانی آگا بچارے انگریزی بھی عربی بھی فارسی بھی اردو بھی ہندی بھی سندھی بھی یا یورپین لینگویجز ماں آو دا ہر وحدہ فکشن ہی آچا قصہ شروع بیتے ہیں کہانی قصہ تو ای کہانی قصہ کستے ہر وحدہ نوشتہ کنکوں بیتے نا وہ آکستے اما کے اہدی قصہ ہیں آہیارا ما شروعات کنے اروادہ فکشن ہے فکشن کہ اما اہدی قصہ آکستے آہانی لہتی تہارا کوہانی بلوچی قصہ بیبا یا دیکھ زبانانی بیبا آہانی لہتی تہارا مثلا پاپولر ٹیلز کو شگما وشکام یہ قصہ ای اما قصہ کہ میں پیرے نا اگر ما شما وطی بالو کام پیرو کان چے ما قصہ گوشداشتا نا آپ کے سہاں نام دراجیں کے سہاں کے بادشاہی بھی بادشاہ ہے کہ بادشاہ آتے ہیں مختلف واقعات دیما کہاں یہ ہمیں قصہ دیکھیں تحریک استے ہیں مت گوشاں یا اساطیر اردو گوشن تے اساطیر قصہ ماہاں کے آہان تو کا دیوی دیوتا ہانی قصہ بیان کرنا ہوئی چونکہ یونانا میں دیوی دیوتا ہاں یا ہندیا دیوی دیوتا ہاں رام و راون گیتا و سیتا ای کستے ہمیں قصہانا اساطیری قصہ گوشن قصہانی دیکھیں ایک باہری کستے لیجنڈ گوشن بھی لیجنڈ ہما قصہ کے آہانی تو کا بہادر مردمانی قصہ آرگما وہ کستے بعض وحدہ ایوڑ ہم بھی کہ ہمیں کہ لیجنڈ آوا آہانی نام پاں بلے ہما کے قصہ آرہ کے بنتے ہیں آہن تو کا لاہتے مردو چاوتا چے پیش کانتے مثلا اگر رستم سہراب قصہ وہ ہستے ہیں دنیا تو کا بلے ہمیں قصہ نے تو کا شرکم کے گیش کنگو پیش کنگو بھی یا لیلہ مجنوع فرحات شیر نشان قصہ لاہتے غیر حقیقی واقعہ ہمیشن تو کا اتکا کون ای تو ایونے قصہ کہ آہانی کہ ہمان نام مردم آوا بیتنا بلکہ بلے پدا آہانی قصہانی تو کا بعضی چیز قصہ گوشو کا چوتا مان کو تھا گوں ایوڑی قصہ کستے فکشن تو کا کایا قصہانی بہاران بلے لیجنڈ گوشک بنتے ہمیں وڑا یک بہاری فیبل گوشنتے فیبل ہما قصہ کہ آہانی تو کا سر سوجی مان بھی وہ آہانی کردار دلوتا جانوراں درچ کا بعض ودا بیساں ہیں نا چیزاں کیا قصہان تو کا گون بلے مردمانی وڑا وتی کرداری بیچ دانا وہ کا پورا ہم کرنتے ہیں تو دیکھیں یک قصہانی چی پانت قصہ ہم کستے پیریبل گوشنتی پیریبل کستے ہم کیا ہاں تو ایک سر سوجی مان بھی بلے فیبلے وہ پیریبل قصہ کے ہستاں
Keste han darmana far kamishi ke febelani ke ma kirdana dalwa to hamawde no ba o pere belani kissa ke hasta agishter han kirdar mardom ba wahan to ka saro soje manviten to e ke hasti mai kera ma ahadi ke setan han baro mashma gabjitaga padama wadi ke nuke zamana ga fiction barwa gapjane goda nuke zamana ga fiction mastri misal नावलें या गिदारें बलूचिया मा गिदार वशने इंग्लिजिया नावलें ई जो में इधर किसान बड़ा दराजें किस्सा बा इशाने तो का हम प्लाट और कारस्त मान भी ओ ई हम किस्ती या पुजदर या एक सेटिंग या को निविष्टा कनक बाम भले अमूमन ई बड़े किस्सा कस्ते गैर हकीकी नबा या शन तो का हम वाकया था आचा अकला डन नबा आगु फेक का लेखक बा hanci wari lekang puro ke ma नावल लेखो कहीं आया हकीकी जिंदगी मर्दमानी किस्सा ही लिखता भले हमें गेदार आ रहा होती तखय्युल आगोने बिश्ता का तो माँ गेदार बारवा गप जतेगा पदा गेदार या माँ के लफ्ज़ या ये पुजदर बारवा माँ शुमा गप जतेगा वो पदा माँ किसने गेदार है कि इंग्लिशिया शुरू भी महमूदा चिकिप्तगा मैं उस्तमानी सूरता परचे के एक गेदार है इंग्रेजी जुबान तो का शेपक बिता भले इशे बावजूद माँ इशे पोजदर अंगता शोता कहते हैं उमा शुमा पुश्तगात के मतलब स्पेनिश जुबान तो का कस्ते डान के होटे एक नावली कस्ते मेगुएल डी सेरवानसा नविश्ता कोता दुनिया तो का उली गेदारन तो का जानक भी हमें उड़े जापान एक गेदारे हंसते टेल ऑफ गंजी कस्ते मोरा साकी शकीबो नविश्ता कोता एक कस्ते कुहानी किस्से हमें उड़ा एक कुहानी जुबान जमान का के किसान पुजदरा नावलानी ये बारो मा गप चतगा पद अंग्रेजी नावला इसरा गप जत के अंग्रेजी के अमा बेंदाती नावला डेनियल डिफुए रोबinson क्रेसो या रिचर्डसन है सैमुअल रिचर्डसन है पामी लाइन हमें उड़ा हेनरी फील्डिंग टॉम जोन्स एक स्त्री बेंदाती नावला गेदारा इशेचपद अंग्रेजी नावला नसरा कसने चमशा की दातगा पदमा उर्दू नावला नसरा गपजतगा के उर्दू नावल कस्ते तकरीबन उर्दू आई दसदो सी जमानगा उर्दू नावल नविश्ता बितगा तो का कस्ते डिप्टी नजीर अहमद मरातुल उरूस या के अब्दुल अलीम शाररे मलिकुल अजीज और जीनाई हमें बड़ा कस्ते रतनाथ सरशारे फसान आजाद तो ईशान शर्मा गपजत का पद उर्दू के हमा गेदार है आइए पोजदर बारो हमा गपजत का पदा मा करते बलूची गेदार सरा गपजत का बलूचिया नूज दो हफ्ता दो शशाउरी गेदार नविश्ता बित नाजो पदा कस्ते ई गेदार है के हमा मौसमी आस्ते आस्ते मैकरात का और 2000 चिरान गुड़ मैकरा गेदार मजने के सासिया बलूचिया नविश्ता कनक बुद्धा वो ये बारवा मा कसानी और भी डातगा शुमारा पदा गेदारा पद के हमा फिक्शन एक मजने बाहरी आजमा कस्ते बलूचिया च नावला पेसा नविश्ता कनक बुद्धा ओ बोले माँ के गेदा आजमा के सरा गपजतगा गुड़ मा पदा शे पुजदर बयान को तगा के अमेरिका चे आजमा के नवीसी बिंदात बुद्धा वो जमानेगा वाशिंगटन इरविंग नामे मर्दिया किताबी के स्केच बुक कुशक भी दुनिया तहा आजमा का नी अवली किताबे हमें वड़ा कस्ते नेतिनल हावर नी एक मर्दकारी क्या या ट्वाइस टोल्ड टेल्स इन हमारे एक नावल किताबी नविश्ता कुतगा क्या या हमारे कहानी के सहा आप पदा री राइट को तगा तो तमसीली सूरता नावल सूरत आजमा की सूरता लिखे तगा वो पदा हमेशा कस्ते ट्वाइस टोल्ड चारे तगा तो एडगर एलन पोआ असूल रहबंद आजमा के गिशिन तक तो हमा उसूल रहबंद के रोच मर्जी का कस्ते नावल स्ट्रक्चर या ये बेस जानक बनते तुम पदा बलूची आजमा के सरा गपजतगा बलूचिया कस्ते मा आजमा के मर दीवानी के जमाने का एक मजने के साथ या आजमा ने विश्ता कनक बुआ कहा पदा मा कस्ते कसमा के सरा गपजतगा कसमा ड्रामा कस्ते अमूमन थिएटर तो का पेश कनक भी बल मागा बलूची रवायतां तो का विचारें बड़ा मैं कह रहा चुशी बाजें मर्दों बीतगा क्या हाँ दीवाना तो का
نشتہ وہ پرفارمنگ آرٹ صورتہ قصہ پیش کو تگا وہ ای وڑی کستیں قصہ ہانی ڈرامہ ہے کہ میں پوچھ دری مائی سرا گاب جتگا قصہ ہی لفظ کے مزنے باہر بلے چونکہ پرفارمنگ آرٹ ہے اشتو کا اسٹیجی ضروری ہے پدا ڈائلاگ با کردار اما کارن کنن تو پیش دارا آواز اور روشنی ذریعہ پر اثر کنن با تو قصہ قسمہ کستیں یک جدائیں فارمی صورتات کا و دنیا تو کا بیشترین کہ قسمہ کائیں ڈرامہ تیٹرا پیش کنک بودتا پدا وحدی کے ریڈیو بندات بودتا گوڑا ریڈیو قسمہ پیش کنک بودتا او پدا ٹیلی ویژن ڈرامات کگا پدا فلم ایدرو کستیں قسمہ کا توقعات کگا چونکہ میں کلاس کم ادراجا ما کم کی مختصران اشارہ گوشان کرا قصہ چران پدا در قصہ ہی لفظاں میں کرا نان فیکشن ہی قصے بلوچیا پٹو پولی کار بیتگاں بلوچیا پٹو پولی کار کستے تقریباً انگریزان زمانہ کا چی بندات بیتگاں کہ عبد صدو شستا چیران کے انگریز اتکگاں گوڑا ہاں بلوچی قصہ اور بتا رہی چیز یا جاگہ کتگاں تو دیما افتگاں اشارہ کستے ہمیں نان فیکشن ہے کہ ہما چی بیتے ہیں کہ پٹ پولا چھر بیتے ہیں بر انگریزان دور بیتا پتہ نوکی زمانے کا کستے یونیورسٹی کے جوڑ بیتے ہیں یونیورسٹی آنی تاہا او یونیورسٹی چھو پیسر ماتا کو مانا ہم کستے پولکار یہ چیز میں کرا چاہ بوتا تھا پدا کستے میں کرا کستے بطل اچھے در کسے لفظاں کے ایک مزنی باہری او دو ما بطل پوش در گوشتگا تو بازیں بطل ہم ما شمی دیما شہر کو تگتا ہمیں وڑا چاچ بلوچی لفظاں کے ایک وہانے باہری بلے نان فیکشن تو کا کہتے ہیں ما چاچ پوش در گوشتگا کہ چاچ دو مردم نندی ہے کہ چاچ جانا دونی بوجیتے تو آہیے کستیں لاتے مثالش میں دیما ہوتگا پدا ما واشکند یا تجنو بچکند سرا گاب جتگا انگریزی کستیں تجنو بچکند ہیومر گوشاں یا کامڑی گوشاں بلوچی آئی تجنو بچکند گوشگو بھی تجنو بچکند کستے شاعر صورتہ ہم بھی اور ادان کے صورتہ ہم بیتے ہیں بلوچی کہ کوہنی شاعری تو کا ہمارا شیئر مسکرائی شعرانی مثال کے اندر کلو عمر کرا یا کہ ملا فاضل ہم بازی شہر ہستن کے تجنو بچکندی شہران نوکی زمان کا کستے ناکو تیاب دا پیے کتابی ہم ہستے پولا عمر عیسیٰ بولے کہ شاہ شہری صورتہ واشکند لکھتا پدا ردا کی صورتہ کستے تجنو بچکند موجود ہیں کہ میں بلوچی کو آنے آدھی قصہ ہاں بچاریں تو آہانی تو کام کستیں وادی قصہ ہستان چوشیں کہ کندی نگی بیتگا نہانی مقصد انٹرٹینمنٹ کا نگتا پدنوں کے دورہ کستے محمد بیگ بیگرہ کرم صاحب خانہ وہی مردمان کستے تجنو بچکند لکھتا وہ جوانی وڑیا تحرتوں کا آہانی کتاب موجود ہاں پدا ماں کستے سفرنامہ سرا گاب جتگا سفرنامہ میں انگریزی ٹریولوگ گوشاں یا ٹریول بک گوشاں تھی اسے سفرنامہ کدی شروع بیتا دنیا سفرنامہ انگریزانی زمانے کا پدا اردوہ پدا بلوچیا کستے سفرنامہ سرما گاب جتگا سفرنامہ کستے مضمون شکلام چاہ بتگا ماتا بلوچی ماتا کومان ماتا کلوسا واجہ ولی دادے عبداللہ جان جمال الدین یہ عبدالصمد امیری ہے کستے سفرنامہ نوشتان کے دروشمہ چاہ بودتا پدا کتابی دروشمہ کستے میں سفرنامہ کے اولیت کا انوز دسدو نوادو ششا آگے ہی وہاب ہیں کستے منیر احمد بادینیا نوشتہ پدا اس سلسلہ تا جاری ہے تو ای میں کستے ذکر کلاسات کے معاشی سرا گپ جتگا انہوں کستے مروچی کے کلاس نہیں مگا رہا ہے